اڄ میں تہاکوں ایہو جیہا ہک ٻال نال ملوینداں کہ اوں علاقے دے وچ ٻہوں ہی ہلچل مچا کے رکھ ݙتی ہے۔ تے ایہی وجہ کنے ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے لائک we ٹھکیسو تے اپݨے رائے ݙیسو ساکوں بھئی کیویں ہے۔ السلام علیکم، کیا حال ہے ٻال خان؟ ٹھیک۔ اے کٹنگ کتھوں بݨوائی وے؟ تھوڑا جیہا ایں مڑو ہاں۔ اے کیا کٹنگ ہے تے تہاکوں کئیں آکھے بݨواؤ؟ ہیں؟ اساں آپ آکھے۔ اپݨے شوق تے بݨوائے؟ اے کوئی عید ہے، کوئی خوشی ہے، کتے کتے کیڑھی وجہ کنے بݨوائے وے؟ میلے دی وجہ کنے۔ اچھا، میلے دی وجہ کنے۔ دوستو، ایندی تساں ساری ویڈیو ݙیکھو سر دی، اے کیا ہی طریقہ کار ہے، اے مسلمانیں والا کم ہے یا انگریزیں والا کم ہے؟ اینجھے کم آ ونڄن۔ واہ یار واہ۔ ایویں ݙیدھے آسو، ݙیدھے آسو، ݙیدھے آسو، ݙیدھے آسو۔ اے ٻال ٹی سی ایف سکول دے وچ پڑھݨ والا ہے تے اتھاں جلے ڳئے تے انہیں ٹیچر کوں حیران کن کر ݙتے۔ انہیں آکھیا، "اے کیا توں کر کے آئیں؟ کل کٹوا کے آویں۔" لیکن اوندے باوجود ولا چھٹیاں مل ڳئے کرونا وائرس دی وجہ کنے۔ جیلے سکول کھلدا پئے، اے اپݨے اصلی موشن وچ آ ویسی انشاءاللہ۔ ایکوں خدا راہ حق تے گھن آسی۔